عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال عظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما ثنيت ولك الحمد حتى ترضى. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم أوصل بلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم بعد القبول منا أولا إلى حضرة حبيبنا المصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم آته الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وإلى حضرات أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وإلى حضرات أزواجه الطاهرات أمهات المؤمنين خصوصا إلى حضرات أصحاب البدريين والأحديين والخندقيين والتبوكيين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين وإلى حضرة كتب الأقطاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله تعالى سره العزيز وإلى حضرة سلطان العارفين أحمد الكبير الرفاعي قدس الله تعالى سره العزيز وإلى حضرة تاج الأولياء الشيخ أحمد البدوي قدس الله تعالى سره العزيز وإلى حضرات كل ولي وولية أينما كانوا من مشارق الأرض من مغاربها صغيرا وكبيرا ذكرا وأنثى يا رب العالمين وإلى حضرات مشايخنا في سلسلة القادرية والرفاعية والجسية والسهروردية والستارية. اللهم زد شرفا على شرفهم وفضلا على فضلهم وكرامة على كراماتهم لديك يا رب العالمين. اللهم بحقهم وبجاههم يسر عسيرنا يسر عسيرنا يسر عسيرنا وسهل أمورنا واشف أمراضنا واقض حوائجنا وعد ديوننا يا رب العالمين. وإلى حضرات من ماتوا من جهة آبائنا وأمهاتنا وأزواجنا وأقربائنا
اللهم اغفر لنا واغفر لهم اللهم اغفر لنا واغفر لهم وارحمنا وارحمهم وعافنا وعافهم واجمع بيننا وبينهم في دار جناتك النعيم رحم الراحمين يا ملك الجبار يا രാജാതിരാജനായ റഹ്മാനെ നിന്റെ മഹളായ ഫദ്ല് കൊണ്ട് ഞങ്ങളെ സദസ്സും ഞങ്ങളെ ദുആവും എല്ലാം നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ പടച്ചവനെ ഈ സദസ്സിൽ വെച്ചുകൊണ്ട് ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ഞങ്ങൾ തുടക്കം കുറിക്കുന്ന ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മഹത്തായ ആ മൗലിദ് ആ മദ്ഹ് നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ നിന്റെ മഹത്തുക്കളായ ബദരീങ്ങൾ അവരുടെ പേരിൽ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന ആ മഹദറത്തുൽ ബദരിയ പ്രസവനെ അതിന്റെ മശായിഖന്മാരുടെ പൊരുത്തത്തോടുകൂടി ആക്കി തരണേ റഹ്മാനെ അതുപോലെ ഇവിടുന്ന് ചൊല്ലാൻ ഞങ്ങൾ ഉദ്ദേശിക്കുന്ന ഈ സദസ്സ് മഹാനായ ഗൗസുൽ ആദം തങ്ങളുടെ പേരിലുള്ള മഹത്തായ ജലാലിയ മജ്ലിസ് പടച്ചവനെ അതിന്റെ മഹത്തുക്കളുടെ പൊരുത്തത്തോടുകൂടി നീ ചൊല്ലാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ ഇതിന്റെ തുടക്കം മുതൽ ഇതിന്റെ അവസാനം വരെ പടച്ചവനെ നല്ല ഉദ്ദേശിച്ചതിനേക്കാളും നല്ല ഭംഗിയായ രൂപത്തിൽ നീ ഞങ്ങൾക്ക് പൂർത്തിയാക്കി തരണേ റഹ്മാനെ നീ പൂർത്തിയാക്കി തരണേ റഹ്മാനെ നീ പൂർത്തിയാക്കി തരണേ റഹ്മാനെ ഇതിലേക്ക് വരുന്നവർക്കും കൂടുന്നവർക്കും ഇതിലേക്ക് സഹായങ്ങൾ ചെയ്തവർക്കും അധ്വാനിച്ചവർക്കും എല്ലാവർക്കും നീ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ പ്രതിഫലങ്ങൾ നൽകണേ റഹ്മാനെ ഈ പ്രവർത്തനങ്ങളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് ഇഖ്ലാസോടുകൂടിയുള്ള അമലായി ഞങ്ങളിൽ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ വല്ല ഏറെക്കുറവുകൾ സാധുക്കളായ ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയെങ്കിൽ നീ ഞങ്ങൾക്ക് മാഫ് തന്നു നിന്റെ മഹത്തുക്കളിൽ നിന്ന് സ്വീകരിക്കും പോലെ ഈ സദസ്സിനെ നീ കബൂലാക്ക റഹ്മാനെ നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ സല്ലല്ലാഹു തആല وسلم على خير خلق سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.